عليكم السلام، كيف انتم؟ عافيك. طيبين؟ الله فيك. كل منكم له حاله. حالك كنشر، كيف انت؟ عافيكم. طيبين. طيب الله فيكم. حالك. حال بكمشر. يلا. يلا. اقول يلا. عبد الله يلا. معنا وجمعكم في هذا المكان يجمعنا ولهم في دار كرامة. تسمع لك الله. سلامتكم يكفى. الله يجمع الطيب والعيب، وانا جمعتها كلها. العيب اني اتقدم لرجال ووقف قدام الحباب والسيوف صار. والطيب اني عرفته وعرفتكم. جينا اخويا عايض جوا الدعوة منه على زواج فهد وتدشين الديوان الصوتي حق سعد. ونقول له هذا الله يبارك له ويبارك عليه ويرزقه الدنيا الصالحة الناصحة التابعة دين الله وعن نبيه. اما سعد ما يبارك لم يحاسب. ما سمعت. وثاني شيء معنا لكم عطاء ونعطي الله 20,000 انكسرت تستاهلون يا بني عمنا وانقلت زيد مدت ولا عدت وسلامت. تسلم الله يحييك يا راضي واللي يسمع وانت حصان ولا قدموك الا مطاليق. والله يحييكم جميع ويحيي عطاكم ومرحبا ومسهلا ومن القاع فوق الراس وقلتوا والله يحييك. العطاء 20,000، المال الثانية مني هديه لسعد وهي خنجر وهديه العايض من محمد اخوي. وسلامة. واضي والله يحييكم وجعلنا ما نرد لكم الا في الساعات الطيبة. الله يحييكم زلوا.